ہاں سوہݨا سئیں، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ امید کرینداں جو تساں سارے ٹھیک ہوسو۔ میں اڄ جیڑھا قصہ تہاکوں سݨاوݨ لڳاں، او ہک بہترین اتے چنڳا تے سبق ݙیوݨ والا قصہ ہی وے۔ ہک ہا ٻڈھڑا، او ٻہوں ڈھیر چلاک ہا، ہک دیہاتی ہا۔ او رہندا دیہات ہے، اوندے ہن چار پتر، او ہا تے چلاک۔ سوچیندا ودا ذہن نال اپݨے ٻالیں کوں کیویں محنت کرواں، پتر ہن سی جیڑھے سارے آلسی بلا ہن سی۔ سارا ݙینہہ آپ ودے بھڑدے ہن، کم نہ کریندے ہن، کہیں کم کوں ہتھ نہ لیندے ہن۔ ٻڈھڑا چلاک ہا، اوں اپݨی چلاکی دے نال آکھیس میں سدھا کریساں۔ ٻڈھڑے پیو کوں ٻہوں پریشانی ہئی، لیکن چلاک ہی ہا۔ ٻڈھڑا پیو انہیں دے حالات کنے سخت فکر مند رہندا ہا۔ ول انہیں کوں ہک ݙیہاڑے اچانک زور دا بخار آ ڳیا ٻڈھڑے شودے کوں۔ اینجھا بخار آ ڳیا جو دل آہدی اے تاں جو مر پوسی۔ او پئی سم ڳئے کھٹڑے تے۔ ہک ݙینہہ نے اپݨے سارے پتریں کوں سݙے آپ ݙو۔ آکھے اور تو کٹھے تھیو۔ انہیں کنے ہک آکھے دی ٻلی نوں ہک راز دی ڳالھ ݙساں۔ ہا تاں چلاک، اپݨی چلاکی پیا ݙکھلیندا ہا۔ آکھے دی ہک راز دی ڳالھ تہاکوں ݙساں۔ میں تھی پیاں بیمار، میݙا ارادہ ہا ٻلی ہک جاہ تے میں سونا پوریا ہامی اپݨے زمین دے وچ۔ ہوں کڈھیساں تے ہک محل بݨویساں، لیکن میں تاں ہݨ تھی پیاں بیمار۔ ہݨ میکوں او ڳالھ بھل ڳئی، او خزانہ کیڑھی جاہ تے میں پوریا ہامی۔ او ہن سارے پتر ہن جیڑھے جھیڑکر ہن، آپاں دے ٹھاندے تاں نہ ہن، لیکن انہاں جیلے خزانے دا سݨیے، او تاں حیران تھی ڳئن تے جلدی جلدی کاہیاں جا چاتے نے ٻلی اساں ڳولیندوں۔ خدا دی کرݨی اینجھی تھئی جو ٻڈھڑا پہلے فوت تھی ڳئے، او رات دا مر پئے شودا۔ پچھیں او تاں پریشان تھی ڳئن، ٻلی ایں تاں ابے کنے پچھوں ہا، کیڑھی جاہ تے وے خزانہ، کیڑھی زمین اچ ہے، کیڑھے وگھے اچ ہے، کیڑھی کنال اچ ہے، کجھ تاں کجھ ݙسے ہا۔ خیر، انہیں اپݨا ہمت کیتی ہے، پچھے ٻڈھڑے کوں دفنائے نے، انہیں قل کلمہ تھی ڳئن، جیں ویلے فارغ تھی ڳئن، آپ دے بھڑݨ دی بس چا کیتی نے، ساریاں کاہیاں چا چاتیاں۔ ساریاں کاہیاں چا تے پڄ ڳئن اپݨی زمین دے وچ۔ کوئی اوبھی چونڈ تے کھڑ ڳئے، کوئی اوبھی چونڈ تے کھڑ ڳئے، آپ دے ٹھاندے ہن کائنا۔ ایں ساری زمین دے وچ جھکے جھکے کھݙے مارے نے، زمین کوں برابری کریندے ہن تے جھکے کھݙے مریندے ہن، لیکن سونا نہیں ملیا انہیں کوں۔ اتھائیں دیہات دے وچ ٻیا ٻڈھڑا رہندا ہا۔ اوں آکھیا، ہݨ ایں کرو، تساں خزانہ تاں نہیں ملیا تہاکوں، پتہ ہے ابے تہاݙے تہاکوں کیویں آکھے جو اتھاں خزانہ ہے۔ تھی سڳدے کوئی خزانہ چور کڈھ ڳیا ہوون۔ ہݨ کھݙا تاں ماری کھڑے ہو، ساری زمین کوں کچری کھڑے ہو۔ ہݨ ایندے وچ کجھ چھٹ سٹو، بھلا ایکوں پاݨی لا تے پلا سٹو۔ بھلا ایویں کیتے نے۔ زمین تلا تھی بݨی، خوب اونکوں کچری کھڑے ہن زور زور دا۔ فصل جیڑھی تھئی ہے نا، کݨک رادھی ہے نا، تے کݨک بچ ڳئی، جوان دے قد جیڑھی تھئی ڳئی ہے۔ سٹا آہدی وݙا وݙا، ولا خوش تھی ڳن۔ جیلے فصل کپی ہے نا، لوکیں دی فصل ایکڑ 30 مݨ لتھی ہے، تاں انہیں دا ایکڑ 60 لکھ تے ڳئے پیا، 60 مݨ تے ڳئے پیا ایکڑ۔ ݙوڑی فصل تھئی ہے۔ انہیں جیلے اوہے داݨے چاتن، کجھ گھر رکھے نے، کجھ ولا آڑھتی کوں ݙے ہن۔ انہیں تاں تھی پن وارے نیارے۔ انہیں دی زندگی دے وچ، یاد دے وچ، انہیں دے ابے وی اتنا فصل نہ چاتی ہئی۔ پچھیں انہیں دی ڳالھ جیڑھی ذہن دے وچ آئی ہے جو اے ساݙا ابا ہا نا جیڑھا، ساکوں ہیں خزانے دا ݙسیا سی، ٻلی میں زمین کچرو چا، فصل راہ سٹو، پچھیں تہاݙی رڑھ چنڳی تھیسی۔ پچھیں انہیں دی ڳالھ، اپݨے پیو دی ڳالھ انہیں دی سمجھ دے وچ آ ڳئی۔ او سمجھ ڳئے جو اساں اپݨے کھیت دے وچ زیادہ کنوں زیادہ محنت کروں تاں ایہو خزانہ ہے۔ کیوں جو محنت ہے جیڑھی، ہوندے وچ ہی عظمت ہے۔ انہاں نے آئندہ زندگی وچ اپݨے کھیتیں وچ محنت کرݨ دا فیصلہ کر گھدے تے سارے بھرا رل مل کٹھے رہݨ پئے ڳئے۔ ایں طرح تھی کرائیں او سارے دیہات دے وچ جیڑھے زمیندار ہن، سارے کنے زیادہ خوشحال تھی ڳئے اتے اپݨے کم کوں محنت نال کرݨ پئے ڳئے۔ تے ایں کنے اے نتیجہ ظاہر تھیندے جو محنت دا پھل ہے جیڑھا، او اللہ سئیں ضائع نہیں کریندا۔ او ہر حالت وچ اللہ سئیں انہاں کوں محنت دا پھل کوں ضائع بالکل نہیں کریندا۔ اگر کوئی مریندا ہووے کوڑ، تاں کوڑ دا انجام کیا تھیندے؟ کوڑ دا انجام اے تھیندے وے جو تہاکوں میں ݙساں جو ہک ہاوے، او کون ہا؟ ہک ہا جوان، او آجڑی ہا۔ او اپݨیاں بھیݙاں چریندا ہا ودا، جنگلیں وچ ودا رہندا ہا۔ تے او کوڑا ہی زور دا ہا۔ او اپݨے بھیݙیں کوں چراوݨ واسطے روزانہ جنگل وچ گھن ویندا ہا۔ ہک ݙینہہ او ہک شرارت آکھے، میں ہک شرارت کراں ہا۔ چنانچہ او ہک قریبی پہاڑی دے اتے ٹٻہ ہا، ہک اوندے اتے چڑھ کے شور مچا ݙتے سی۔ بچاوو، بچاوو لوکو، آؤ، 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 جلدی آؤ، میکوں شیر کھاندے، آ ڳئے، شیر آ ڳئے۔ میکوں کھاندے، میݙی ٻکریاں کوں، بچاوو، میکوں کھاندے، میݙے ٻکریاں کوں کھاندے۔ لوک تاں آجڑی دا او شور جو سݨیا نے تاں دیہات ہوندے، ہر کوئی ہک ٻئے کوں پکڑدے، کہیں لکڑ چاتی ہے، کہیں دے ہتھ کہی آئی ہے، کہیں دے ہتھ کہاڑی آئی ہے، جیکوں جیڑھی شے لبھی ہے چا تے دھرکے بھلی شیر کنے آجڑی کوں بچاؤ، کھاندے۔ جیلے او دھرک تے سارا زور دے ہاکدے ساکدے پڄے نا اتھاں کر آجڑی دے نال، تاں اتھاں تاں کئی شیر کائنا۔ ولا ݙٹھے نے آجڑی کتھاں وے، اوہی تاں ظاہر کائنی، ڳولݨ پئے ڳئے۔ ݙٹھے نے تاں آجڑی ہک ککر دے نال، ککر کھڑا ہوندا وݙا موٹا ہوندا، لکیا کھڑا تے بڑا کھلدا کھڑا۔ بھئی نامرادا، اے کیا توں اتھاں کر کھڑی ہیں، تاں ڳولیندے وے توں شیر کتھاں ہے؟ اوہ میں تاں مذاق پیا کریندا ہامی۔ اچھا، لوک پچھوں اوکوں آکھے نا، توں نامرادا کوڑ مریندیں، شرارتی ہیں، برا بھلا اوکوں آکھے نے۔ کئی لعن طعن کیتے، کئی ݙو انگلیں دا بجا مارے، کئی چار چار ٹوڑا مارے۔ بھلی بندے دا پتر بݨ ونڄے، ٻئے جھاڑے کوڑ نہ مارے۔ او آجڑی کوں سبق آ ڳئے جو ٻئے جھاڑے کوڑ نہ مریساں، نہ تے میکوں بچاوݨ تے ہن مریندے نہ تے۔ کوڑ نہ مارݨ دی قسم چا گھدی ہے۔ لیکن چند ݙینہہ دے بعد ہک ݙینہہ دیہات آلیاں ولا شور سݨیے۔ وے بچاوو، وے بچاوو، اللہ واسطے، اڄ حقے حق شیر آ ڳئے، میکوں کھاندے، میݙے ٻکریاں کوں کھاندے، میکوں بچاوو، میݙے ٻکریاں کوں بچاوو۔ لوکیں کیا کیتے پچھیں؟ او تاں سݨدے کھڑے ہن، بھئی اڳے ہک دفعہ کوڑ ماریا سی، نامراد یکا کوڑ مریندے۔ اتھاں کر ویندوں تاں کھلدا کھڑا ہوندے، مذاقاں کریندے ساݙے نال۔ کوئی نہیں تھی ڳیا بچاوݨ، حقے حق شیر آیا کھڑا ہا، اونکوں کھا ڳئے۔ ایندا نتیجہ اے ظاہر تھیندے جو کوڑ دی سزا ہے جیڑھا ہمیشہ ہلاکت ہے، کوڑ نہ ماریا کرو۔